ہر ظالم دا مقابلہ کر سڳدے ہیں۔ اساں اپݨے مظلوم دا حق گھنݨ واسطے او کیڑھی پاور ہے جیڑھی اساں استعمال کر سڳدے ہیں؟ عاشق خان اے ݙسیندے پئے ہن بھئی او ووٹ ہے۔ اساں ہر محروم دی محرومیت دا ازالہ کر سڳدے ہیں۔ ساکوں کوئی تلوار نہیں چاوݨی، کوئی تیر نہیں چاوݨا، کوئی خنجر نہیں ڳولݨے۔ صرف اپݨے شناختی کارڈ تے نظر رکھݨی ہے، صرف اپݨے آپ کوں 4 فٹ، 5 فٹ، 5.5 فٹ دے قد دے وچ ݙیکھݨے بھئی اساں کیا ہیں، ساکوں تخلیق کرݨ والے ساکوں کیا ہے۔ ایویں نا سئیں، اے عاشق خان ساکوں، مہربانی، بڑی مہربانی، ساکوں آگاہ کریندے پئے ہن۔ عاشق خان دے اتوں شاعری تے میں بالکل نہ کرینداں، جو شاعری اوندے بعد مک پوندی ہے۔ باقی بھراواں نال میں اے ڳالھ ہی کریساں بھئی اساں ہیں جیڑھے سارے بھرا رل مل کے اساں ہک مقدمہ ودے لڑدے ہیں۔ اوندے وچ جیڑھے لوگ ساکوں مسلک دے طور تے استعمال کریندن، فلاں شیعہ ہے، فلاں سنی ہے، فلاں، او ایں وقت دے یزید ہن۔ بے شک۔ او ایں وقت دے ابن زیاد ہن۔ بے شک۔ او ایں وقت دے شمر ہن۔ بے شک۔ اساں ایں وقت وسیب زادے ہیں۔ اساں ایں وقت سرائیکی ہیں۔ اساں ایں وقت ہک مظلوم طبقہ ہیں۔ اساں ایں وقت صرف محروم ہیں۔ باقی ساݙی ذات برادری صرف شناخت واسطے ہے۔ اوں توں ہٹ کے اساں سارے ہک وسیب دے بھرا ہیں، اساں انسان ہیں۔ پہلے مسلمان ہیں، اوندے بعد۔ ایویں نا سئیں؟ وسیب بعد۔ اساں